سید تے ڳالھ کرے کچی، او سید نی۔ ہووے سید تے ڳالھ کرے پکی، او سید ہے۔ سید کوں جھوٹ جائز کائنی، سید کوں دھوکا درب جائز کائنی۔ سید پنج وقت نماز پڑھے، سید مرید کوں سمجھاوے، قرآن پڑھے، نماز پڑھے، او سید ہی ہے، او طریقہ وی ہے اوندا چنڳا۔ جیڑھا سید نماز نہ پڑھسی، او سید ہی کائنی۔ اپݨے ݙاݙے بابے دی پیر واہی تے رہ ونڄے۔ جیڑھا حسن حسین کیتے سݙیندے آل نبی تے اولاد علی دے وچوں ہو، او نماز پڑھے، او قرآن پڑھے، ٻچیں کوں تعلیم ݙیوے، مریدیں کوں ہدایت ݙیوے، قرآن پڑھو، ٻچیں کوں تعلیم ݙیو، او پچھے سید ہی ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ او سید ہی ہے پچھے، جیڑھا مریدیں کوں سچ آکھے، بھائی نمازاں پڑھو، قرآن پڑھو، ہدایت ݙیوے، بھئی گندے رستے تے نہ ونڄو، گندا رستہ گندا ہے، چنڳے رستے تے ویسو چنڳا رستہ ہے، گندے رستے جتھاں کنڈے پئے ہن اتھاں توں ویسیں؟ کائے نہ ویسیں نا۔ ہر کوئی چنڳے رستے تے، بھلے کوں راہ لیسیں ثواب، تسے کوں پاݨی ݙیسیں ثواب، بکھے کوں روٹی ݙیسیں ثواب۔ اے اللہ دا حکم ہے۔ اے اللہ رب سئیں فرمیندا کھڑے۔ قرآن وچ لکھے پن، ہر قرآن مجید پڑھیا لو، ہر بندہ پڑھیا لے۔ قرآن مجید فرمیندا کھڑے، اللہ دی کتاب ہے۔ او کوڑی نہیں، سچی ہے۔ او سچی ہے۔ قرآن دی کتاب سچی ہے۔ او جھوٹ نہیں مار سڳدی۔ جیویں قرآن دی کتاب وچ اللہ سئیں اپݨی حدیث لکھ ݙتے، ہوندی پیروی تے چلو۔ نعرہ حیدری! یا علی!